Fotoasî sunar. Herê mame Hecî Emer herê wey maşallah. Şovo şov. Xizmeta ailesiyê bu qetlê Serdivandiya Hecî Emera bu qetlê keyf û şahiya malbata Zavê bêjê xizmeta ailesî. Belê şabaşa ya birê min İslam Karasız e 100 milyon. Sexda çavê min û zavê hemû mêvanan mêvanê Cizîrê ya İslam Kayasız e. Sexda keyfxweşiya mala Kayasız e hemû mêvanan. Bêj her her. Bêjê mame Hecî Emer. Bêj serê nûbendî. Şobaşo Husênê Hecî Emer sexda bavê xwe serdivandiya wî. Bêjê Husên. Gençler nima güvenli var ki bırak beraber. Kes de beni nima güvenli. Ne mame kelam ne? Ha ha. Belê şabaşa başka adalete ya. 100 milyon ser kontrol ve Hasan Topdemir mêvanê Cizîra Butati. Ya xuşka adaletê 100 milyon ser kontrol ve Hasan Topdemir mêvanê Cizîra Butati. Ser seran û ser çavan. Bêjî xuşka adalet. Her bizi. Şobaşo Mehmet Emine یاد فادیلایی سقطرا عثمان و دوات کروی یا محمد امین میبونه تاپیانه سقطرا عثمان دوات کروی شباشو خورش اکتنا شباشو همه اکتن سقطرا چابه بیکوزابه یا همه اکتن سقطرا چابه بیکوزابه مربطا زابه حسین الرالقي حسین بلا داد راست. Belê شاباش اینه سرشقت 100 milyon bu خاطر Osman Karasız و کیف خوشیا و کدوری یا اینه سرشقت 100 milyon bu خاطر Osman Karasız باب زاده کیف خوشیا و کدوری هر بجی اینه سرشق هر بجی. Bêjî Hecî Emer. Ne mame kelam ha ha. Hey. Belê şabaşa ya mêvanê Kurdistanê ya Osman Herekole Sindî serxedra mala Qaso dîsa Osman Herekol Sindî serxedra keyfxweşiya mala Qaso yediyorî. Hişî. Vay saat baş hecge delal. Hey. Belê şabaşa Hecî Emine Dansıqat 100 milyon gediyorî bu xodrê çavê min ku zavê hemû mêvanan. Dîsa Hecî Emine Dansıq serxedra çavê min ku zavê serxedra Osman Kayasız dada. Hişî. Belê şabaşa Selim Karatayya serxedra avukat Mücahit ya Selim Karatay serxedra avukat Mücahit Bêjî Selim Karatay bişî. Belê şabaşa ya şervanê bişar mêvanê Taxyanê 100 milyon gediyorî serxedra çavê min ku zavê dîsa şervan û 400 milyon bu xodrê Osman Kayasız û keyfxweşkara. Hişî şervan. Hadi dina, hadi bezeberi, şad dina, hadi bezeberi. شباشا سمین دیبات بخاطر چاوه بیکو زاوه بخاطر مالباتا زاوه یا سلیم دیبات بخاطر عثمان قیاسس مالباتا عثمان. هیجی سلیم. بله شباشا اینس شقه 100 میلیون. سخت حاج عبدالله گوگنده اینه که دیاری. دیسا اینس شقه 100 میلیون. سخت عثمان قیاسس کیف پشکا وره. دیسا اینس شقه 100 میلیون. بخاطر چاوه بیکو زاوه و همون میوانا براتنا. هر دوام کلا. شبا شبا مکلامه ساقط حاجی حملو و سرگو بندیایی را که دیاری. دیسا شبا شبا مکلام 100 میلیون. ساقط را عثمان قیاسز کیف پشکا وره. یا حاجی حمله ساقط را مامو کلان و بگنده را. یا حاجی حمل ساقط را حمون میوانا. یا حاجی حمل 100 میلیون. ساقط را چامه بیگو سامه گوبندی. دش نه شباشا شباشا یلدزو اسلامی ساقط را چامه بیگو زاوه. یا یلدزو اسلام ساقط را مال باتا زاوه. یا برای حاجی قراتایم ساقط را چامه بیگو زاوه. یا حاجی قراتای ساقط را عثمان قیاسس مال باتاوی. حاجی قصه حاجی قراتای دایره کریم. یا حاجی عبدالله دانسقه ساقط را چامه بیگو زاوه. دیسا حاجی عبدالله دانسق ساقط را عثمان قیاسز کیف پشکا. یا رب احمد امینو وی چامه بینیم. بله شباشا حسن شاهینه 100 میلیون بخاطر چامه بیگو زاوه. هر دو چامه عثمان قیاسز بخاطر سال حسن ایسف دیاری وی سلام الرئیس هر بشی. دیسا شباشا یا حسن شاهینه 100 میلیون بخاطر چامه بیگو زاوه. کیف پشکا مال باتا زاوه. هیچ حسن شاهین. بله شباشا شباشا بابا زاوه عثمان قیاسزه سقط را میوانین هبنگا سقط را خویتان آیلسی خیراتنا میوانین هبنگا هاتی ویسن سرا نچبا. دیسا سعید قراتای 100 میلیون. ساقط را حسین شاهین و خیرات ناوی. دیسا شباشا سعید ساقط را حسین شاهین و خیرات را حسین شاهین و مالباتای. شباشا رمضان قراتای ساقط را کیف و شاهی مرا باسو. یا رمضان قراتای ساقط را کیف و شاهی مرا باسو. شباشا محمد شباشا رمضان قراتای سقط را عثمان و کیف و شاهی ورا. كدياري بخاطر عثمان قياسز تيسا عبدالله كسيك ساقطر چاوه میگوزاوه یا مراد کسیک 200 میلیون بخاطر چاوه میگوزاوه که خوشکم مالبات زاوه دیسا مراد کسیک ساقطر میگوزاوه همو میبانم یا محمد کسیک Askol Başkanı Sakıda Çabe Mekuzame Ayla Saber Disa Askol Başkanı Mehmet Kesik ve Sakı'nın Kenyari Mukadder Osman Kayasız'ın keyif başkanı ve Çabatı Kesik ailesi. Yala hadi nerede geldi? Vay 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 sen güvenli böyle güvenli. Ozan Adala. Eyvah. يلا محمد امين مصلح حلبه. ايوه يا محمد امين بدي خطابه وخطابه جينا بالخطابه ريس الاول منكم طابق طابق طابه خطابه وخطابه جينا بالخطابه ريس الاول منكم طابق طابق طابه محمد امين هرا هرا يلا يلا افرح افرح. بله شما عبد السلام گرفتیم بخاطر خوش بخور حالا حجی بشید دیگه دیگه. یالا بله شما حجی عبدالله دانسقه دستان میلیون که دیاری بخاطر جامعه میگوزاده همون میبانا دیسا حجی عبدالله دانسق سرخود را عثمان قیاسی ترکیه پشکاوان یا حسن دانسقه بخاطر زابه وایلا زابه حسن دانسق 200 میلیون سرخود را جامعه میگوزاده بهشی حسن دارا. بله شما شما قسمت 200 میلیون سرخود را جامعه میگوزاده یا صالح قسمت 200 میلیون سرخود را جامعه میگوزاده مالباتا زابه شما شما صالح داراقه 200 میلیون سرخود را عثمان قیاسز دوانده کروی یا صالح داراقه 200 میلیون سرخود را عثمان قیاسز دوانده کروی بشی مامو محمد جماعتای بشی بنی گوگنده امام محمد سعد بش. چند جانم چند شیرینه یا عیونی دل امین حلیله الله الله چند جانم چند شیرینه یا عیونی دل امین حلیله الله الله. يلا يلا هذا شباشا استمر يا طويل العمر. اما زبا آزاد مرد آزاد قیاسه سقطرا اوقات آزاد قیاسه سقطرا حجی عیسی پولیا میوان پولیا خیراتلو یا آزاد اوقات آزاد سقطرا حجی عیسی میوان پولیا خیراتلو سن سرا سن شما بله شما عدالت 100 میلیون بخاطر بابا حسن صبح زمین و میوان جزیره بخاطر میگوزاوه سلحدی دمیل داشت دیسا شباش عدالته 100 میلیون که دیاری سرخود را بابا حسن صبح زمین میوان جزیره بخاطر جامعه میگوزاوه همون میوانا بهشی خوشگاه عدالت شباشا بابا این سر بخاطر سر و من گوبنده یا بابا زابه این از بخاطر میگوزاوه شام فرانده بجا بره بابا زابه این از بخاطر سر و من گوبنده یا بابا زابه این از بخاطر جامعه میگوزاوه بابا زابه این از بخاطر عثمان قیاسه شباشا شباشا دوان دیلک سرخاطر شاهی مالو باسو یا دوان دیلک بخاطر شاهی مالو باسو دوان دیلک بخاطر شاهی مالو باسو شباشا علی قسمت بخاطر فرات قسمت سرگوبندیاوی. جارکی وردی ساله یا عیونی بشاری نرگو برده الله الله. شباشا مراد کسی که 200 میلیون سخدرا فراد قزمزو شیخ کرتای گوگندو دیسا شباشا مراد کسی که 200 میلیون سخدرا شیخ کرتای فراد قزمزو گوگندو بیشی مراد کسی. بيجي حاجي عبد الله شباشو حسين قزمزة ساقط ربو بخوا حمو ميمونا دیسا حسین قزمزة ساقط ربو بخوا ساقط سرگو بندیم ساقط کسی قایلسی درادنا بيجي حسین قزمزة شباشو صلاح قزمزة 200 مليون ساقط ربو بخوا سرگو بندیوی یا صلاح قزمز 200 مليون ساقط ربو بخوا سرگو بندیوی یا صلاح قزمز شباشا صلاح درقة 200 مليون سقط ركني حاج عبد الله سرقو بنديوي يا صلاح درقة مقدر حاج عبد الله سرقو بنديوي را يا عثمان قياس مقدر حاج عبد الله سرقو بنديوي باب زابه مقدر حاج عبد الله سرقو بنديوي يا حسن سقط باب خو سرقو بنديوي شباشا حسن قسمت مقدر باب خو حسن مقدر باب خو سرقو بنديوي حسن مقدر باب خو سرقو بنديوي حسين هديتي عرا لبي. یا ابراهیم سرچون سقط را گوبندمانو قادر آقا یا ابراهیم سرچون سقط را ما به سلیم گوبنداوی یا حسن بقدر دلالات نخواه حسن قسقس بقدر دلالات نخواه ابراهیم سرچون بقدر ما به گوبنداوی. ماشي حاجي عبد الله سعد خوش. یا خلیل علی اغلو سقط را چاوه. Xwedê. Ya Osman Kayasıza Sakadra Halil Ali Oğlu Xeyratına Halil. Halil Şabaşa Breza ve Ahmet Kayasıza Bu kadar butan uçak xeyratına Xeyr beser çava. Her. يا عدي 500 مليون سقطرة حاجي عبدالله گوبنداویرا یا عدي سقطرة بابا خوا گوبنداوی دیسا عدي عدي بقدري بابا خوا حاجي عبدالله گوبنداوی یا عثمان قیاسوزا سقطرة رشید اوچار عبدالله خویتا اوچار ailesi Koytan ailesi Berat'ın Hele Şabaş Şırnak Akkon İl Başkanı. Ya Mehmet Kesin'le de 100 milyon bu kadar çabuk bu kursadı İsa Şabaş'a Şırnak Akkon İl Başkanı Mehmet Kesin ya. Sakadra Osman Kayası'nın keyif başkanı her bir şey. Hele Şabaş'a Şabaş'a Osman Kayası Sakadra Kesik ailesi Sakadra Kesikler ailesi Xeyratına o. Berji Babaz abi. Şabaşa İslam Kayasız'a Sakıdra Osman Kayasız'ı Gugandayda Ya Mevane Cizire İslam Kayasız Sakıdra Çame Bin Muzabev Sakıdra Osman Kayasız. Beş İslam. Şabaşa Kadir Karatay Sakıdra Kolika Hacı Nasip Sakıdra Kolu beş. Şabaşa Şahin Bukatri Osman Kadiyo Şabaşa Kayısı Karatay Bukatri Şayo Malo Qaso Vay beş Hacı Abdullah beş Mamur Kenan بله شباشا یا شربان مامون مشتارم ایوان تاقیانه 100 میلیون گلیاری بخاطر چابه می‌گذابه دیسا شباشا شربان مشتار میوان تاقیانه سقط را بگذابه همون میوانا بله شباشا یا رشید اوچار سقط را چابه می‌گذابه شباشا رشید اوچار 500 میلیون. سقط را عثمان قیاسیز و کیف قچلا برا بیشی میوان تاقیانه یه همون با. بله شباشا مصطفی مامون آده سقط را عثمان قیاسیز یا مصطفی را گند تاقیانه سقط را چابه عثمان قیاسیز مالماتاوی. Bye. Dîsa Hesen Qismet ser qadra bavê xwe li cemaetê ye. Her bijî. Ramazan Karatay ser qadra Osman Kayasız û keyf û şahiya malbata wî re. Her bijî. Belê şabaşa. Gel tire Reşit û çar û cemaetê. Her bi ser çepa. Belê şabaşa Salih Kısmet ser qadra delala dilê xwe. Ya Salih bi qadrê delala xwe. Bêjî Salih. Herê. يلا دبازير سبا هاي خالو خارزي خلابو هر. سبا حجي مسعود خارزي ليرا هر. يلا. هاي خالو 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 ويلو خارزي خالو. هاي خالو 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 ويلو خارزي خالو. هوا سر چند سالو گریه کش مال مالو. هوا سر چند سالو گریه کش مال مالو. دست کشتم از حرامه در دل از ایامو. دست کشتم از حرامه در دل از ایامو. هی خالو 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 ویلو خرزی بخلابو. هی خالو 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 ویلو خرزی بخلابو. بله شباشا یا مهمان خزایی یا برم مصطفی 200 میلیون که دیاری سر قدر چهار میگذابه. دیسا مهمان خزایی مصطفی سر قدر عثمان سزا و کیف پشکواره. شباشا حمدالله خویتانه سر قدر عثمان خیاسز و کیف پشکوار. یا حمدالله خویتان بخاطره بگذابه همه مهمانا. یا رشید اوچارم سر قدر چابه میگذابه کیف پشکوار مالبات زاده. دیسا رشید اوچار سر قدر بگذابه همه مهمانا. ده ده ده. بله شباشا شباشا برم توران چارا سر قدر چابه میگذابه مالبات زاده. یا برم توران چار سر قدر چابه میگذابه مالبات زاده. بجی توران. بله شباشا بدری حجی حجیدا و میوانن همه با و سر قدر چابه میگذابه که پشکا مالبات زاده. یا سلحدین هم میوان همه با و سر قدر چابه میگذابه عثمان خیاسز که پشکارا. دیش ها ها ده ده. دیش حجی عبدالله. بله شباشا برم توران چارا 500 میلیون سر قدر چابه میگذابه مالبات زاده. یا برم توران چار 500 میلیون سر قدر عثمان خیاسز سر قدر مالا بازو گوبر دوالا. اره توران. حالا نبشنوینه ده هاش برینه. حالا نبشنوینه ده هاش. çavê vî Guzavê û her du çavê Osman Kayasız geliyorê. Belê şabaşa mala Ferdoğan, Sexuda Reşîd û çar û cemaeta xêr hatina we. Ser çava. Vay ser çava kî Turan Uçar. Herre Said, Yalla Osman. De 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 de. Berxwedan, xweşdozan, berxwedan maslama, li botan dîlana, egîda serhildana. Berxwedan, xweşdozan, berxwedan maslama, li botan dîlana, egîda serhildana. Hara, hara, hey, hey. Şabaşa brema Turan'a. 500 milyon sakatra Osman Kayasız o. Davata Kurevi. Ya brema Turan uçar. Sakatra zabatiya kurevîne. Dîsa bereket Salucî, 200 milyon bu kadar çavê mî Guzavê, her du çavê Osman Kayasız. Beşî bereket. Belê ya bereket Salucî ya, 200 milyon bu kadar çavê mî Guzavê. Gel xiratına Semî Ökten. Her çava. Her, yalla. Şabaşa. Şabaşa Cemal Karatay sakatra bir Guzavê. Ya Cemal Karatay bu kadar bir Guzavê. Şabaşa Rauf ve Arçelik'e. Sakatra Osman'ı Davata Kurevi. Ya Rauf ve Arçelik'e sakatra çave Osman'ı Davata Kurevi. Belê şabaşa Barış Ekten'e, 200 milyon که دیاری مقدر چاوه می گزاوه. دیسا بارش اکتر، 200 milyon مقدر چاوه می گزاوه، هر دو چاوه عثمان قیاسه. یا بارش اکتنه، 500 milyon مقدر چاوه می گزاوه، همون میبانا. هر هر یلا یلا. فرمانا بابا فرمانا. Yebinin, yebinin, Kürdistan'ı evlat bilin. Yebinin, yebinin, ye aşığı yebinin. Yebinin, yebinin, ye azadi yebinin. Yebinin, yebinin, ye berati yebinin. Berxwedan, xweşdoza, berxwedana maslama, li bodan dilana, egîda serhildana. Berxwedan, xweşdoza, berxwedana maslama, li bodan dilana, egîda serhildana. Belê şabaşa brema Turan'a. Ya Turan uçar. 500 milyon sakatra çave mi Guzavê meyvana. Ya Turan'a sakatra Osman Kayasız. Şabaşa Turan uçar. Sakatra çave Osman Kayasız. Sakatra Davata Kurevi. Beşi Turan. Vay maşallah. Hara hara. Belê şabaşa brema çetîne meyvanê kul hadîs. Bu sakatra çavê mi Guzavê. Ya çetîn başkana sakatra çavê mi Guzavê. Ya çetînê me kul hadîdî. Sakatra Osman Kayasızı keyfeşkara. Hara hara. Belê şabaşa. Şabaşa Osman Başkanı Mehmet Kesik sakatra mi Guzavê. Ya Hepinize hoş geldiniz. Şabaşa Bestoğe, Sakudra Khoda Said u Sergobendiyayda. Yeşi Besa, her her. Vay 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 Said, her. Her malamın, her. 100 milyon بخاطر میمونه همگو دیسا بره سامه سلیم سخاطر میمونه همگو خیرات نبا بخاطر میمونه تاخیانی بله شاباشا توران و چارا 100 میلیون بخاطر عبدالله خلطان و خیرات نبی دیسا توران و چار 100 میلیون بخاطر سرگومندی عبدالله خلطان یدری بخاطر عثمان قیاسه و زارو کنیرا بهش توران و چار. بله شباشا محمد امین قسمزن و 100 میلیون بخاطر بی گزاوه گیره داری و 100 خاطر آیلا زاوه. li ser çava. Her bijî. Rêz û silavayî. Bêjî Abdullah Koytan. Her bijî serguvenê we. Vay maşallah. بله دیسا شاباشا بردی حجی عقیده ساقدر چاوه میگو زاوه همه مدانا دیسا بردی حجی عقید ساقدر عثمان قیاسیز کیف خوشگاه شاباشا یا رشید امام سلیم ابو قدر چاوه میگو زاوه و ساقدر عبدالله خودتان سر بودن یا هر بشه یالا. وای ماشالله. بله شباش عبدالله کویتان به 100 میلیون بخاطر میگو زمان یا زاوی کنه داری یا عبدالله کویتان به 100 میلیون بخاطر عثمان فیضی کیف بشایا و کنه داری در خیر به سر سر شما. هر بله شباش حجی عبدالله دانسقه 100 میلیون بخاطر چامه میگو زاوی دیسا حجی عبدالله دانسق سرگود را بگو حموم میمانان یا حسن دانسقه سرگود را چامه میگو زاوی یا حسن دانسق 100 میلیون سرگود را بگو زاوی حموم میمانان. يا عبد الله خويتانا مقدر خليل علي أغلو وشامل عثمان خياسز ومالبات أيضا وي بيش زين مبدل. بله شباش براد خدمت خاطر خلیل علی رو قوبدایی یا براد خدمت سب قدر خلیل علی رو خیراتنایی فراد خدمت سب قدر خلیل علی رو خیراتنایی یا براد فراد سب قدر خلیل علی رو فراد خدمت بخاطر خلیل علی رو دیسا فراد خدمت سب قدر خلیل علی رو قوبدایی کردی یا فراد خدمت بخاطر خلیل علی رو فراد خدمت سب قدر خلیل علی رو فراد خدمت سب قدر خلیل علی رو یا فراد خدمت بخاطر میگو زبه همو میبانا یا محمد امین خدمت سب قدر میگو زبه آینا زابی خیر عبدالله خلیل علی رو گرم خیر می و سلمان عبدالله خویتان سر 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 سر. شباشا عبدی قراتایی مقدره سرات خانجان میبان تاقیانه و سرات سر شما. وای ماشاءالله سرگوبندی بگمنده هر شگه شگه برا هیچ عبدالله خویتان بجه خلیل علی رو. شاباشا شرمن و چان از بخاطر سرگردی عبدالله کویتان گداری یا توران و چان بخاطر عبدالله کویتان و سرگردی ہوئی توران و چان سر بخاطر عبدالله کویتان و سرگردی ہوئی یا محمد امین قسمت بخاطر خلیل علی اولو قباد ہوئی. Mehmet Emin Kızbeda Sakadra Serveri Abdullah Koytan u Cematovi Ya Mehmet Emin Kızbeda 100 milyon Sakadra Abdullah Koytan u Halil Ali oğlu Gubada Vakya Duri Her bizi. Bele Şabaşa Mehmet Emin Kızbeda 100 milyon Sakadra Key Kuşa Ya Bala Kharci Kha Osman Kayasık Diri Her bizi Mehmet Emin Kızbeda یا قرآن و چاره صد مخاطر عبدالله پشتان و سرمدیاری یا قرآن و چاره صد خاطر بیکو زابه قیاس دانستی رد سلاو یا مصطفی عاشق به صد بلی مخاطر بیکو زابه کره داری. مصطفی عاشق به صد بلی مخاطر قیاس دانستی سر گوانده حتی بلی گوندی هر بجی مصطفی عاشق. شباشا قرآن قسمت سخاطر بسمام خان زباتیوی یا قرآن مقدم بسمام خان زباتیوی شباشا bayram dalal مقدم بیکوزاوه یا bayram dalal مقدم جامع بیکوزاوه یا حاجی قرطایی مقدم جامع بیکوزاوه. شباشا رشید و چاره صد بلی سخاطر بیکو زابه کره داری. یا رشید و چاره سخاطر کی پوشا یا مرمت تا زابه سخاطر عثمان قاسز و کی خوشوا وای ماشالله. هر بیزی. شباشا مراد قسم سخاطر مراد کسی سخاطر جامع محمد کسی اسقام باشخانی. دستان میلیون مقدر عبدالله خونتان و سرمدیای یا شرمان امامو بساره سقدر عثمان قیاسه زارو دلویرم دیسا شرمان و چار مقدر چامی بی مصابه شاباشا یا رشید امامو سلیم 500 میلیون سقدر عثمان قیاسه زو کی خوشنورم دیسا شاباشا رشید امامو سلیم مهمان تاقیان 500 میلیون سقدر عبدالله خونتان و سرمدیای هر شباشا برس ثابت سلیم و سرخود را میمان تاقیانم همین گاه و خود همه میمان قرار را یالا. دیسا شباشا یا رشید محمود سلیم 500 میلیون سرخود را عبدالله قیتان و سرخوبندیاوی سرخود را شامل میگو ثابت هر دو شامل عثمان قیاسس بش سلیم بش برس ثابت سلیم. توران و چارا 500 میلیون که دیاری بخاطر چامه میکوزاوه همون میوانا دیسا توران و چار 500 میلیون بخاطر عبدالله قیتار و سنه بگندورا هره ماشالله. ده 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 یالا ماشالله. هیلا Sazana, برم خلیل علی اوغلو 100 میلیون که دیاری بخاطر عبدالله خوشتان و سرگوبندی ایران بشی برا یلا. بله شباشا حاجی عبدالله دانسم سقدرا چاوه بی کزاوه حسن دانسم سقدرا چاوه بی کزاوه بشی بشی هر. شباش عبدالله خوشتانا سقدرا خلیل. يلا هاي. يلا خلي شباب من وجهك ايش عبد الله خويطان هر هر ويش سرقه ما دي بله شباشو خلیل علی اغلو 500 میلیون سقدرا چاوه بی کزاوه یا خلیل علی اغلو 500 میلیون سقدرا چیای حکاری چیای سبل حکاری هر. يلا. يلا سقدرا خليل علي اغلو هر. حسين يضرب يا بركات غدر حسين يضرب. چاوشان اوزخا پترولی بله شباشا یا برم aydın çalışanlar 100 milyon bu Osman Kayasız'ın davet da var. Disa aydın çalışanlar Sakadra Osman Kayasız'ın keyfaşı var. Aydın çalışanlar bu kadar çabı Osman Kayasız'ın malbatayı. Ya aydın çalışanlar 100 milyon bu kadar çabı bir kuzabı bu kadar Osman Kayasız. Her Bale şaboşo şaboşo bayraklar ama 100 milyon sakadra çabı Osman Kayasız malbatayı. Ya bayraklar sakadra çabı Osman ya bayraklar sakadra çabı Osman Kayasız çabı bir kuzabı. Verci bayraklar şaboşo. Ya Reşîdê Mamû Selîm e 500 milyon. Sexoda çavê bî ku zavê hemî mêvanan. Dîsa Reşîdê Mamû Selîm. û sexoda çavê bî ku zavê hemû mêvanan. Ya Hüseyin Barkın e bu xatirê mala Qaso. Hüseyin Barkın Ya Hüseyin Barkın e bu xatirê bî ku zavê. Hüseyin Barkın sexoda çavê bî ku zavê. Hüseyin Barkın sexoda Osman Kayasız. Beşi Hüseyin. بله شاباش توران و چرا 100 میلیون سر خود را میگو زبه همه میمانا کدری یا توران و چرا بخاطر کم بوشا یا خیاس زایسی یا مراد کسی که سر خود را میگو زبه اینا زبه مراد کسی که بخاطر کش باشا خیاس زایسی یا مراد کسی که بخاطر کش هر باشا سلسله میرخواست. هر بیزی. هر رشید. یلا. ده ده ده. بله شاباش مصطفی عشقا 100 میلیون سر خود را به زبه عثمان خیاس زایسی یا مصطفی عشقا 100 میلیون سر خود را به زبه عثمان خیاس یا محمد علی حسن ابو خضر بگو زبه یا محمد علی حسن صد خود را به زبه اینا زبه کیره داری هر بیزی خاله محمد هر بیزی وای بشه حسن باشا هر سرگادی بروند. Dey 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 dey. Sosdan merma al al raze. Sosdan merma al al raze. Yevara çavraş namşina baze. Yevara çavraş devçina baze. Hara wey wey. بله شاباش عبدالله خویتانا 500 میلیون گلیاری مقابل جامعه میگون زبه همون میوانا. دیسا عبدالله خویتان سخدر خلیل علی اغلا سخدر اتم اوچا سره گوندی بیش عبدالله هر یلا. Hay hay Sengir narine şurşa şeraze şurşa delale şurşa şeraze Desti verdigine bakşine raze Desti verdigine bakşine raze Sosdan verga ar ale raze Sosdan verga ar ale raze Devara çavra damşine raze Devara çavra damşine raze Hala maşallah. Hala. Şabaşo, şabaşo Hacı Ramazan Kızmaz. Sabah rosene gubande, hatta mene gubande. Ya Hacı Ramazan gubande, cave mi kuzabe. Malbata zabe. بله شاباشا یا حاجی عبدالله دانسقا 100 میلیون گلیاری بخاطر چاوه میگوزاوه. دیسا حاجی عبدالله دانسق بخاطر بگوزاوه حقو میوانا ویت هر بشی. بله شباشا، شباشا بوتانا. یا بوتانا اونجا سبت را بخواه تمام سردمندیاوی. یا بوتان اونجا سبت را جاوه تمام سردمندیا بخواه. بشی بوتان. بله شاباشا قسمت زاوه ایسف خیاسزا ساخدرا ای ماشاءالله. دوخان دیلگو پیرگاوی را دیسا ایسف خیاسز بخاطر دوخان دیلگو پیرگاوی هره. های های حسرابه واسرابه دلورا بسرابه حسرابه واسرابه دلورا بسرابه حسرابه واسرابه من خلا سریابه هلا هلا چیدا هره هره. شباشا. Hacı Ramazan Sakadra Raşid Uçar Ya Hacı Ramazan Sakadra Cabe Raşid Uçar Cemaat dayı. بله شاباش عبدالله قویتانا 500 میلیون گریاری سرخود را اتم اوچا و سرخود را چاوه بیمون زاوه شاباش بله دیسا شاباش عبدالله قویتانا 500 میلیون مقابل خلیل علی اغلو چاوه اتم اوچا و سرگومندی را گریاری. بله شاباش اتم اوچا یا 100 میلیون گریاری مقابل چاوه عبدالله قویتانا و خلیل علی اغلو دیسا سرکش قومندی اتم اوچا 100 میلیون گریاری مقابل عثمان قیاسز و کیفاجگاره وی هر بچه سر گومندی. بله شباش به مدمی قد بزن. 100 میلیون مستقبل اتم اوچا سبب عبدالله قویتانا خلیل علی اغلو گریاری. گرم خیر به سر چاوا هر بچه شباش گوی قبول سبب بار خالق و برجا خالق خالق. شاباش حسین یلدرم ساقوتا شابه بیگو زابه آیا زابه دیسا حسین یلدرم 100 میلیون ساقوتا عثمان خیاسız و کیفاچگاره ریش ابراهیم حسین یلدرم سر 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 شما هر.